گره همی لاله بیا موتر خوب صحیح پاک کنم. یک، دو، سه، اکشن. چه بد کردم اندونزیا آمادم خدا جان، قدی پای خو بله درد آمادم. بچم، خدا رو شکر که بخیر رسیدی دیگه. اینا اینجا تو برو مواظب خو باش، خب؟ ما یک ساعت بعد مواظب باش دیگه، خب؟ تلفن روشن، به زنگ می‌زنم. ده ما روکی آمد، بلده ما روزی آمد، بلده ما. دوغ مو خو نخورده، دوغ تروش. واجه، ببخشید. خاله، خدا روش نرد. ما یک زمان بود که تیاره سرم شدم. بیا قرار اونش بود، شونش بود. او خسته شدی؟ خسته شدی؟ اشکال کنده نه؟ بلس کده بله روح الله. بلس نکده، بلس نکده. او دوسته، از اینمی بچه بود که موتر مرا دوزی کرد. سلام مانده نشنیمونم پاک شما خوارو و براروی گل را. امیدوار هستم در جایی که هستین خوش باشین و مسخندی د لبایشون باشه. از دل خوش آمدین ده امروز نه ویلاگ جانانه از ما و جناب عالی. امیدواریم که تا آخر سیل کنین و خوشون بایه. امروز مثل روزای قبل ویلاگ چینیه، امروز ویلاگ بسیار قشنگ و تازه دیگه. شما سیل کن تا آخر، لایک، سابسکرایب، حمایت یادشم نره. امروز می‌خوای دو کار انجام بدی. او دو کار چی استه؟ قبل از او اول روح الله سلام مانده نشنینه، از بس دیگه شما تشریح منم. خب، عرض سلام ادب خدمت همه شما عزیزان دل. امیدوارم که همگی شما خوب باشین و شب روزشون بخیر بگذره و خوش آمدید میگیم در ویدیوی نو و امیدوار هستم که ما را حمایت کنین و چون یک ذره همینطور کلگی شما از من پشمرده شدین، خبر نیم چیز که در خاو ما بشون پر نیه، کاره ما برشون پر نیه می زمان. تو چی که پشمرده شدی؟ ما را گرمی پشمرده کده. دیگه امروز خواستم یک بیرون بریم، تفریح بلده خودگان ما هم و یک تغییرات باشه در برنامه، بلده شما هم باشه، دیگه شما ما را بیننده باشه. اره، عزیزای دل، میوزیک مست، خدا کنه کاپی رایت نیه. چندین فامیل یک جای آمده. امروز یک مثلا امو چکر فامیلی د پالوی ازو می‌خوایی یک دنه درامه ازرگی رم جور کنی، پشت صحنه های ازو رم سیل کنین. شما امروز امی دو کار می‌خواستم کنی، تا آخر سیل کنین، از لابلایش از کباب و همه چیز ویدیو می‌گیری. مو شما را دوست داره، صدقه کلگی شم تا آخر سیل کنین. عزیزای دل، باور شما شد در 48 ساعت ما فقط 2 ساعت خو کدم. خیلی خسته ایم، خیلی خوام آمده دیگه، اما به خاطر برنامه ویدیو باید بیدار باشم. بگی چیز نکن، بگی موترم بگی کثیف منی. گفته تو کی هستی اینجا، چیز کار هستی؟ شلته مردار خود موترم ندارم، بگی خراب. بگی خط میندازی، خب؟ بگی ما شما رو مینخشوم، شما یک آدم پیسه داره که وش کدی چه بوک دیگه شلته دست کده مین که یک دو روپی بکنی. برو، برو تو اشاره، خب؟ چه بد کردم سفر کردم خدا جان، سر از کویته بدر کردم خدا جان. خودم اینجا، دل آنجا، دلبر آنجا، عجب خاکی به سر کردم خدا جان. دیگه دردا خوب از سر می‌گیره، درد عاشق از دل جگر می‌گیره. خداوندا به حق 14 معصوم، ده دنیا نکو بندای خو سرگم. تو ده غم مو نشنی. ده مو دنیا میوم ده پیش تو نالم. ده ای دنیا اگر ده غم مو نشنی، ده او دنیا میوم ده پیش تو نالم. بفرمایین. نه، نمیشه. ما که بلد بودم دیگه نیاز به گپ نبود. ما پیشتر خدمت عرض کردم. مایک نمیدی؟ خود تو بخوان. مایک نمیدی؟ ده مایک قدر غشغش منه. Guys, this is me. کافی دولوکس، خیلی جور نی ره؟ Being famous on YouTube. خیلی جور نی؟ بهار چی جور نی؟ ای چیز خیلی استه؟ Eiffel Tower خوایم گفت. Eiffel Tower؟ ای قد چیز خیلی رقم بغون میلی وره نشو بدید از ما. یه دفعه کنم؟ نشان بدی. کنم امو چی رقم بغون بوکلی میلی اور من چی رقم میلی؟ یک دفعه انجام بدیم، ما سیل کنم. از چطور خوب شه به خدا. کاش مام زوزاد ما بودم. This is the dream castle of this girl. Ha ha ha. Dream castle of Bahara, yeah? سیکو، be careful, be careful, be careful. سیکو ازا چقدر expert ه. امزونش تا می جا اورده گچ. خراب نشد. الله، اینیش خراب کده. مقصد اینیش که استه کم ذره چیز شور بیدیم میدان شه. نه، میشه خوب بکنی. خوب چمرستو هستین. بیل یک دم دیگه شم ما سیل کنم چیز رقم منی. خوب زحمت می‌کشی. خو، ایر منی ازی میلین، از اینجا باز منی دونج میلین. نشد، نشد. You failed. او تو خوب چی مایی؟ چی میگم اورا؟ انجینیر ساختمان مایی؟ بنا خوب یاد. یک دقیقه اساس بل ما ویدیو بگیرم، اینال بلو. او ماشاءالله، آفرین، آفرین، چه خوب جور شده. عزیزای دل، بعد از اینکه نان خوردیم، جای شم خالی، یک قهوه نوشیدیم، باز بعد از او رفتیم یک آوبازی جانانه کردیم. یعنی اول ترس می‌خوردم، داخل دریا نمورفتم. بعد از اینکه داخل دریا رفتم، دلم نمشد که بور شدم، اما به خاطر از اینکه باقی مانده برنامه را باید ثبت کنیم، بور شدم. و حالی که از دریا بور شدم، یک رقم احساسی چی درم، سرگیجی درم. احساس مونم که مرا او درو کش مونه در او طرف خو، به خاطر از اینکه خیلی زیاد او و موج زیاد بود، ولی خیلی خوش گذشت. بعد از او عزیزا باز دوش گرفتیم. فعلا روح‌الله که است اون طرف، مه معلوم موشه نه قد رفیقای خو شیشته، اون در دمبوره می‌زنه، آمادگی می‌گیره، آمادگی برای ازی که می‌خوایه بعد از یک ویدیو یک دمبوره ثبت کنه. عزیزای دل، اونو یک دنه چی ره سیل مونین، اوش مونین، سی کنین یک دنه بچه ده شاخ درخت بور شده. سی کین، سی کین، سی کین، آها، چیز کار مونه. او شکیب، چیز کار نی؟ گیر کدم تو ره دیگه. او ده اونجی گیر کدم. عزیزای دل، بی‌خبر که شی ویدیو گرفتم، خبر نبودک. ولی در کل خیلی گذشت، او خیلی خوب بود عزیزای دل. دیگه اینی تمام خشپشای از ما پیشه گفت و بعد رقم باریش کد، همه از اینا تیت پرک شد. اون آبای جان ما آمدک. آبای جان، قدم زدی؟ خوش تیر شد؟ منتظر پشت صحنه درامه که می‌خواهی کار کنیم باشین عزیزا. یک درامه بسیار قشنگ می‌خواهیم ثبت کنیم برای شما. دیگه تا آخر باشید. تشکر از اینکه حمایت کردین. لایک و سبسکرایب یاد شیم نه. کار نی؟ او چیز کار نی؟ هلو، چیز کار نی؟ آمادگی ویدیو رو می‌گیری؟ عزیزای دل، دیگه روح‌الله به شدت استایل شده، آمادگی ویدیو رو می‌گیره دیگه. یعنی شم دیرکتور و شکیب ده ای ویدیو نقش کی ره بازی مونه؟ نقش خود خوره. ده اینمی دفعه نقش خود خو بازی مونه. و اینی شم که همو بچه خوب بود که دوزی موتر. دوزی موتر. این دفعه موتر ما دوزی مونه، شکیب نقش بچه مره بازی مونه، روح‌الله نقش کارگر بازی مونه. ما نقش کی بازی مونه؟ تو نقش کامرامینی و دیرکتر. دیگه عزیزا تا آخر باشید که ویدیو چی رقم استه. باز ای ده ادامه دیگه ویدیویه، ادامه ویدیو امروز نیه، ادامه ولاگه، چون ولاگ امروز کلا تمامش یک رقم گرفته میشه دیگه. عزیزای دل، شما باشین، خدا کنه کپی رایت نیه، میوزیک هم روشن است دیگه. 100 روپیه می‌دادی، 10 قسمت کار نم. یک، دو، سه. یک، دو، سه. موتر لطفا دوز برده. او خسته شدی؟ خسته شدی؟ اشکال کنده نه؟ بس، بس، بس. مثلا اینه، دوای مچر نزدی؟ کامرامین سیک به شدت راهنمایی مونه. مقصد قدر خوب شه، می‌تونم از دمانه کار کدیم و نقشه بخی درستی، دلم سوخت بلدی تو. ما تا جای کوشش دارم کم طبیعی کار کنم دیگه، چون روزای اول دیگه. نه، بازی حقیقت زندگی خیلی کسایه نه؟ آره، یک دفعه خاله میگه، یک دفعه حاجه میگه. خو چیز کار کنم، نقش از ما شملی دیده دیگه. گفته تو شملیگری کو. بلس کده بله روح‌الله. خیر، بازم شارت پیش نیش میگی، شارت پیش نیش. موشک از او وقتی که چی مونه، شیشه رو بالا مونه، از داخل بگیری. نه، نه، شک ما برم تو زبری دیگه. نه، نمی‌شد، نمی‌شد. خیر، با هم شارت پیش نیت خوب شه. اینا فهمی؟ از این بیا قرار اونش بود، شونش بود. لالا، ای شارت کی منده شکیب ده بر موتر؟ با دوش خیر جدا بس. اوکی، تمام ما لذت خورم. عزیزای دل، سر روح‌الله قار شدم، کور شدم، کارگر جور شده. خوب، خیر است، سه میشه، خب؟ سه. یک، یک، دو. Guys, what's going on, guys? Drama is going on. خلطه خیلی خوب شوی. سگ دی. نه، خلطه ولی نه. خوبی میشه. اگه خوبی نکنین، بدی کنین، خدا قچی بدتر زود درش میرسه. مالی بزنیم. یک، دو. خیلی زیاد نمی‌گیری. سرخ نخری. یعنی ما بخورم سرخ. سه شد دیگه. دوستای عزیز، وقتی که شوتینگ مایی دیگه از این پشکل اندونزیا حال نیه، یعنی دوای جیت پشکله. باید هم خوب سه. نه، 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 نه. یه دیگه چرب نکنی دیگه پوست پس ندم داره. هوا کم حبس شده، پشکل تار شد دیگه لامزه. This is very good, yeah? پروموت مونی دیگه. به خدا پروموت کنم، سودا کنم. پای من بیخی کنده لامزه. باش، پای کم چرب نشد. دوستا، قسمی که می‌بینین دیگه، آقای همنوام دیگه درو خود خو، نه، زره علیه پشه، ره ضد ضربه و شوتینگ همی طرف جریان داره. با خدا ما که صبح تا 1000 دانه موتر پاک کردم. 1000 دانه موتر پاک کردم، موتر از من پاک نکن، ما شمور مینخشم. عزیزای دل، ما این همه زحمت می‌کشیم، هوا خیلی گرمه دیگه. از شما خواهش کنم که ویدیوهای از مر سیل کنین، از حمایت کنین، نیاز به حمایت شما داریم. خیر، همی دو مهاجر حمایت کنین، شکپ. شروع. یک، دو، سه، اکشن. فقط تو موتر سوار شدی، مردم تیاره سوار میشه. نه، نه، نه. موتر سوار شدی، موتر سوار شدی. تو اگر خود کمک پیش بگیری، اینا معلوم چه خیلی خوب شد. نه، نه، بس. اوکی. خب، اما رفتی تو بس بیا، خب. کافی دولو. مایک روشن دم نو. یک، دو، سه. موتر رحیمی خوب پاک میشه، نه دوریشی. یک دفعه بکن تمرینی، سری چه میاد، خب؟ ما پیسه بگیرش. رحیمی لالا، بیا موتر خوب سه پاک کنم. آقای رحیمی، بیا بالای تو برو منگا، بیا. چیز خیلی گفتی، از نو بگی؟ آقای رحیمی ده کلکتا آمد، مخدای گوشی استو می‌کنه. زبهلا میگه بدتر تغمه کد. یعنی بچه کارگر، ای خاگه، چطور بود؟ امروز مار بسیار غریب مظلوم جور کد. غریب هستم، مظلوم هستم. زبه، موتر بردی، پیسه دار شدی، نشدی؟ اونه کجا بردم؟ اونه رسی، دوستا رسی با موتر میله که سر گیر بدیم. اونه پارک آورده؟ بس. کجا موتر؟ او نه، اونجا استک ده بیچاره را. خب، تجربه دوزی گرفتی دیگه. امو تو خب چوپ چاپ موتر برده که ها. مال مفت مزه میگه، مزه میده، راست بوده واقعا. رقم یک لحظه احساس کردم که راستی برده. راستی دوزی. او تو ریز دو برده. کنکلا واری معلوم میشد. واری کار سیکو. ده کنکلا کار ننه نفرا. مقصد امروز قدر بیلس کدم. البته نقش از من میتو بود عزیزا. دیگه دست شیم درد نه. شوخی مونیم عزیزا مو. دوستا کمی نشان نکنم دوز. شوخی مونیم. می برار نوربند مایه. تشکر زبیر جان از کمک تو، روح الله جان از تو. دیگه اون چی یک دو دنه دیگه هم است کامرامین ما. تشکر از هر دویشیم. کامرامین و شکه بچه. در نقش بچه هم کار کرد. عزیزای دل، از پشت صحنه ویدیو اینمی قدر بود دیگه. شاو شده، ما میخوایی که کم کم طرف خانه بری. امروز لذت بردیم. شما چیز غیبت کردین؟ چیز غیبت از مر گفتین؟ یک چیز بود دیگه. یک چیز خوب شد. بگی خد از من. خبر چیز گپ بود؟ مگه شاید زبیم یک نفر پیدا شد که دوز خوشگل بایه، موتر از مرم دوزی کنه. واقعا سیکه تو که نشو بده. یک دقیقه. به جوانیت برکت. اسپن هم ندارم در خانه که اسپن دود کنم. اسپن بلبن. یک کالای مالم ترس نه، زیست گرمه. گرمه، امروز خیلی گرمه. خو عزیزای دل دیگه، از پشت صحنه ویدیو اینمی قدر بود دیگه. از خود ویلاگ هنوز باقی منده. مو کلگی ما شما دوست ره حمایت کنین دیگه مورا نه، مفهمم که حمایت منین. لایک و حمایت، سابسکرایب یاد شیم نره. میگه شما مار دوست دارین یا ندارین؟ خو عزیزای دل، تا حدی که تنیستی مو ویدیو گرفتی، واقعا خیلی خوش گذشت. خیلی زیاد انسان نیاز ره بعضی اوقات چکر بره و این چکر عیدی از ما بودک. اون موتر ما گرفته فامیلی دیگه، خیلی کسای دیگه هم فامیلی هم دادک دیگه. اینال ما رو بخیر طرف خانه دیگه. تشکر از اینکه شما سیل کردین، حمایت کردین، عزیزای دل، یک دنیا ممنون. عزیزای دل، تشکر از حمایت های شما، از اینکه ما رو همیشه حمایت کردین، تشکر زیاد. به هر جای که هستین شاد و آباد باشین، شب روشون بخیر بگذره. خدا نگهدار. تا ویدیو بعدی عزیزای دل، شما رو در خدای پاک ملی. لایک و سابسکرایب و حمایت یاد شیم نره. ما روح الله شما را. تا ویدیو بعدی.